دحنت كتب لك الله خاسي أو أمرها السفر على حتتاتهم سلاسل خاملتي مسرته سي طيب دحنت تبل كم أنت أنا غادحنا من غادحنا كل سبب غاز دحن أما منفسه ترجم تدحنت كن بالكلنا بقلل زبالة كبحاتيات كمدحان منجست أملاخ مئتاو قليلنا هنقلصو نخلينا جن زياتهم كموتسيت نايدحنت زموتسو دا أمبر نتدحنت زبل قلب عبيو أي قلصو أو أرثوذكساي توهدو بيتي كريستيان تدحنت زبال نابتزع حابي كبري نأملاخ ناي ممسال كبري ناو إنو قورو قعزو يمالتي أملاخ بمكمل كعنان كمسلنا نسب نفتر بليلنا تبو أمو سبسي نسبسي بمولكو عن بمسلم دفتيرو ود سبسي أبقر مع عين إجابير سأزي كبري مالتي زعينة كبري حيزو استفترة أدم الحري ودكات كاقاتما خلان ريو مالتي كمين يورتو وادادو بقلل دبلوكو زوم أدامني هوان انتدارين يمسي أبت منجست أملاخ وكيام أم منجست سلاسي وكيام علوا منجست يوم فتينهم كبالك كافتا أي تبلع عياز تبهلو أمس بلعسي شعش عادو مويتو ونهدو تقلت عيتبلل كتموتي خايت بلل ومو شو معلت دو مويت أبونا أد أنا استاسيا بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك أمين سلامن محلة أملاخ مساهم يكون زخبركم تخطاتلتي منفساوي channel أنستاسيا كميك أنيهم بارلوم دما كان فقد أملاخ أرثوذكساوي تمرت دحنت أبز بالأرستي أمو زبدن صفح زبدن زتا أدينا لكم لنا أبز زتا زدما مساي زحورني أبونان ممرنان قسيس أردوم أول ميكائيليوم أبونا مقع ودحن مصاهم نقعد هانت أنا حكم نعيد ما أخبركم نزي سلازع عدونكمني يمسكنكم حراي كم مجمري مدب كوننا مالتيو اسكا ابتي كارست كم تطقيش زلو أرثوذكساوي تمرت دحنت كنبل كناس انتي مالتي مالت نمنتي أرثوذكساوي البلاد اللي هو بقرمي تمرت دحنت تراي كنبل زي نخل هو حجنتايو مجمريا لؤلؤ بحر እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ አሜን ነዚ አገልግሎት እዚ አፍደገ ስለዝሃበና ንርእስናን ነቶም ሰምዑናን ኩሉ እንድሕነሉ መንገዲ አፍደገ ድሕነ ስለዝሃበና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ እግዚአብሔር አምላኽና ቀጽለን አፍተሕቶ በቀጥታ ግን ቅጽል እዚ አርእስት እዚ ሓደ ካፍቶም ዓበይቲ አርእስትታት እዩ ማለት ኣብ ክርስትና من يمو دحنت زي دلي كل سب دحنت يدلي إذا أرست زي كمتي قال أملاح كمتي أو قال أملاح تتصحفوا العلماء كنردوه እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይሆናልና አሜን አፍታሕቶ ምልስ ክብል እታ ስለምንታይና ኦርቶዶክሳዊ ትምህርት ድሕነት እንብል ዘለና ስለምንታይና ትምህርት ድሕነት እንብል ወይድን እንታይትን ቀንድ ነጥቢ ነተን ቃላት በብሓደ ምርዳእ ኣዝዩ ኣገዳሲ እዩ ንኣብነት ኦርቶዶክሳዊ ንብል ዘለና ስለምንታዩ ብምኽንያት እቲ ኣብ ታሪኽ ቤተ ክርስቲያን ዘጋጠመ ብዙሕ ዓይነት ምፍልልያት እተን ኣብያተ ክርስቲያናት ኣብ ትምህርቲ ድሕነት ዝተፈላለየ ዓይነት መረዳእታታት ከምፃእ ፀኒሐን ማለት እዩ ንሕና ግና ኦርቶዶክሳዊ ማለት ቀጥ ዝበለ ቁኑዕ ሃዋርያዊ መጽሓፍ ቅዱሳዊ بخمتي بمقلاص ود أملاخ زمت أدحنت بخمتي هواريات زسبخوه بخمتي توم قداموت أبوتات زتردقون زترجمون نمبالينا انتي نمللنا أرثوذكساوي نملزلنا تو أرثوذكساوي حجي حد زي السنة أرثوذكساوينا كنبل كلناس كم كريستيانينا زين زلنا خوين دسمع مسوات الله ماتي نحنا بمسرته كريستيانينا جن أبت كريستنا مس بتاريخ بزجات أم استفلا لي عينة مثل العاد نحنا نفسنا ويد ما نرأسنا انتهي نقول لنا اتا هواريا ويتبيتي كريستيان بمجلس ود أملاخ زمت الدحنت هواريا سبيخمو تهم قداموت أبوتات نزترجمو نوعو نت امنتن نت هيوتن نعقب بخم أخ أنردقه نزبل مردأتاينا أرثوذكساوي እንብል ዘለና ማለት እዩ
حجي أفتي دحنت انتاي مالتيو انت خيرنا شعو ويد مسلم تاي تمرتي زد زلخا فصيلنا رينا خيلنا حري ابونا قالي وتسمعنا حري نتي ارثوذكساوي انتاي مالت مخانو مرداتا يبكانا اتي تمرتن دحنتن زبلكا كمينا نردو صبو حجي افتناي قالات ترغمينا زلنا ارثوذكساو تمرتي دحنتينا نبل زلنا اتي تمرت مالت انتاي مالتي ولا اب ديكشنري ولا دما حد غزي اب بيداغوجي كتمهار كلها تا تمرتي تبحال زلا قال بخميا تترغم قوام زخونه نيا تحساسبا نيا نبابران لوطي permanent change of behavior بزبل يغلص مالتي سلازي ابزي ارثوذكساو تمرت دحنت كنول كلنا ات تمرتي نزنبرك اتحساسبا بمقيار ابنابرخا اب تحساسبخن ابنبابرخن لوطي كمص زخل سلازخونه تمرتي نبلو لنا مالتي منياتو تمرتي قوام زخونه نيا تحساسبا نيا نبابران لوطي إلنا نقلصو تي سالساي دحنت نبلو لنا دحنت مالت انتاي مالتي حجي امنا قال ترغمو طراي اتوكيرنا كنزارب كلنا دحنت مالت كاب زحلفه كخون خل وي دما كاب زمص حدغا حرام مخان ناصا مخان كم مكره خون خل بستفلالي مچم كابتي زحلفه وي مالت زحلفه خبل كله دورو اغاطيمو كاب زلو مكرا مغزاتي حمام زخونه كاو ناصا مخان حرام مخان يسمع وي دما كاب كمص زنبورو شجر ناصا مخان ازينات دحنت نبلو زلنا مالتي نابنت حدا سب اندحر دأ حدا كاو زحيل سب كيدناب جيرو وي دما اب حدا عصيولو اندحر دأ يلنامو بوليس مسيوم نتي غداي كوين زلو اندحر دأ ادحينومو انتي بال دورو اتو غداي وي دما اتي شجر تفطيرو نيرو جن حد أكل مسي كدحنو خلو زي أدحينو نبل علينا ويدما كابز مس مالتي مالتي حد قلعة بزي أفلطو نم ترجع خاتمو مكينة تهارمو زنبرة تخلو أديو بغدانو حيزان دحر دا أطريفاتو تنجر كيكونو خلو كابت خمس زنبرة نجر أنت كتكون كلها كتدحنو خلها أدحين كات حجي التدحنت كلتا قصات زلوي مالتي كاب درو زقات أما مكرا شجر كاو من نقاف كتركب كلها حارة تكون كلها ناس تكون كلها إلنا هنقول صنهال ويدما كاب خقات أمزخ الزنابرة إلنا أب حلوفن أم مسائن انتاي زخون ترقوم ويدما زر قاليو سلازي بزينا نتا أرثوذكساو تمرتي دحنت كنول كلنا تناي قال ترقمن راينا نزارب دلنا مالتي قال يوا تسمعنا بنا ازيو بروهن ردوني اسكا كابتي ناي قال ترقم قرب وزيلنا نابت منفساوي ترقمو يدما عمقتو كناتو مالتي دحنت كتبل كلا خاسي او امرها استفلاليو حتتاتم سلاسولخا مالتي مسرتو سي تاي دحنت تبل كم انت انا خدحنا من يخدحنا كل سب دي خزدحن زبل زسلاسلو امر لما اسك ابز قرب عمق زباله اسك مرداتات بنابر صبو افت منفساو ترغم نايت دحنت انت مصينا حجي اصبيقنا كنردو دغبانا نجر الله دحنت كمزي بزح غزي دحنت انتي مالتي ولاون غويتانان مدحينان إيسوس كريستوس نبل كم انتايو ادحيننا ولاون دحينكا دي خازبل حتوتات ون اب زخونه منغدك كغونفنا يخليو مالتي سبات حتونا طرايدي كون خاص ود سبس مدحانون زي مدحانون كرغاغص يدلي اجي دحنت زبال سني بغبو كغلصن كنردون زغبانا ارستي مالتي لعلو كله ناي قدامنت زوهابو نجر اندحر داسني نجر دحنتي مالتي حجي ام منفساو ترغم اتدحنت كنبل كلنا بقلل زبله كاب حطياتكا مدحان منغست املاخ مئتاو قليلنا هنغلصو نخلينا ግን እዚአቶም ከሙጽኢት ናይ ድሕነት ዝሞጹ ዳእምበር ነቲ ድሕነት ዝብል ቃል በዓቢኡ ኣይገልጽዎን እዮም ኣብ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን እቲ ድሕነት ዝበሃል
نابت زعابي كبري نأملخ ناي ممثال كبري ناو إنه جورو قعزو مالتي حجي انتي مالتي دحنسي نأملخ ناي ممثال قعزو إلنا نجلس كلنا ويدما بوتاتنا تيوسس إلهم يقولوا مالتي إذا كنردو نحر أخوينا حد قدامي كم تصخلو أبت فترتنا هنا ملسكن ملزلنا مالتي فترتنا كمينيرو ندحر دايلنا أو أريز فترة معرف حدا فقد 20 شدشان 20 شوعة ندحر داري ناس انتي يزبل أملاخ انتي كملك عنان كم مثلنا سب نفتقر بلا نقبر سب أبقار آيان وأمثالين كملك عنان كم مثلنا نسي سب نفتقر يقول حجي تملك عن مثلن زبهال زلو نصبق قالات أيكونن تقميتو زلو تملك عملاخ زبهال انتي اتمثل أملاخ زبهالك انتي جينا أبنت حدا كنحتوتو زلنا نفس وكفنا انتي أملاخ كملك عنان كمثلنا سب نفتقر بلا إلنا تصبق أمو نسبسب بمولكو بمسلم دفت إيرو إلنا قن أو قدر 20 شوعة تنزلو تقصي مستو علي يدلينا مالتي اتزاقرم أملاخ كملك عنان كمثلنا نسب نفتقر إلو أو قدر 20 شوعة تنقن أملاخ نسب بمولكو خمس فطور قلص مالتي سلام انتاي تمثلخه بمثل أملاخ هاي فطورون مالتي ملكع ترايدي هيبوه مالت كوم يكونن انتايو اتي ملكعن مثلن كلتا زتفلاليه نغري ملكع زبحال انتايو ازي ببهرينا سب سلازخونكا سوهابكا حدا انتايو نولو ملكع زبحال سين ام نفسه وكب سب كفطر كله زوهاب بهرياوي وهبت اي مالتي منفساوي مسرتي مالتي اذن من يملكت اندحر دايلنا ازي اتملكع املاخ نبلو زلنا نصدق املاخ كنقبللو ناملاخ كنريالو انخل بقعتنا مالتي اذا ملكع ازي نخلت مستوعلنا نلبونا انا مالتي نناص فقدنا كوم دما مس املاخ نزلنا ناي فقرن حبرتن بهريا ودليت زوكل ازي ملكع املاخ يبحال مالتي اتي مثل املاخ زبحال جنا زوهابنا زي كونه كنبصحو زلنا شوتوي نحنا بملكع املاخ تفطيرنا نام مثل املاخ كنعبي اتي علامه ناي فطرتنا ابزينا تقداماي كنردو زلنا ادم بار بملكع املاخ تفطيرو مس املاخ بزلو فقرن حبرتن تازازاتو اخبيرو مس املاخ بزلو فقرن حبرتن نام مثل املاخ كعبي يتفطيرو مالتي سلازي اتي ناي موداتا ناي سب علامه سني انتايو نمثل املاخ ممثال زبالي مالتي حجي نتمثل املاخ حجي ببهرينا زوهابنا زي كونس انتاينا نبلا زلنا كنبصحو زلنا شتو يي مالتي نا املاخ ممثال يبال مالتي ادمن هوانن نزكو انت تفطرو كافتا ايتو بالعواز تبهالو ام بمولعم غنا كل ነገር ተባላሽ ዲሕርና ንሪኦ ዘخنا شعو غنا ود املاح غويتانا ኢየሱስ ክርስቶስ ከም በሐድሽ እንታይ ገይሩ ነቲ ዝተባላሸወ መልክዕና እንታይ ክገብር ከመልስ ናብቲ ቀዳማይ ጉዕዞና ንኣምላኽ ናይ ምምሳል ዝበሃል ጉዕዞ ክመልሰና ምእንቲ ኸ ሰብ ኮይኑ መጽዩ ማለት ሕጂ ነዚስ ብኸመይ ክንርድኦ ንኽእል ኢና መሲልኩም በቲ ቅዱስ አትናቴዎስ ሐዋርያዊ ዝበሎ ቃል ነዚ ክንርድኦ ንኽእል ኢና እንታይ ይብል ንሱ ኢሉ ቅዱስ አትናቴዎስ ሐዋርያዊ ንሱ ቃል አምላኽ ኢሉ ሰብ ኮነ ንሕና ብጸጋ አማልኽት ምእንቲ ክንከውን ኢሉ ንሱስ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ወልድ እትብባህሪው አምላኽ ዝኾነ እግዚአብሔር ወልድ ከማና እንታይ ኮነ ሰብ ኮነ ንሕና ብጸጋ አማልኽት ክንከውን ይብል ማለት እንታይ ማለት እዩ ብጸጋ አማልኽት ክንከውን ማለት እንታይ ማለት ነቲ አምላኽ ብባህሪኡ ዝኾነስ ንሕና ብጸጋ ክንኮኖ ከምቲ ንሱ ብባህሪኡ ፍጹም ببهري قدس كم زغنس نحنا دم أمس أملاخ بزلنا فقرن حبرتن بتصقو انتاي نابت مثل أملاخ متان كن عبي فتصومات كنكون قدسان كنكون زحجي بمسرته انتاي يرئينا مالتي كابتي ودقتنا تبقيسنا سني نابت ملوء سو أي كريستوس انتاي كنقبر من انتي كن عبي حجيتي مثل أملاخ
ወይ ድማ ንኣምላኽ ምምሳል ዝበሃል ዘሎ ስለዚ ድሕነት ክንብሎ ከለና ኣብ ኦርቶዶክሳዊ እምነትና ካብ ሓጢያትካ ምድሓን ወይ ከዓ መንግስተ ሰማያት ምእታው ጥራይ ኣይኮነን ንኣምላኽ ምምሳል ዝበሃል ዓብይ ዕላማ እዩ ዘለዎ ማለት እዩ ንኣብነት እንዶ ከምዛ ዘለናያ ስኒ ምስ ከምዚ ድኻምና ምስ ከምዚ ዘለናዮ ባህርናስ ኣምላኽ ሓፍ ኣቢሉስ ኣብ ሓደ መንግስተ ሰማያት ዝበሃል ቦታ እቱ ተቢልናስ እንታይ ሞት ረብሓ እሱ ይኮነን ኣዝዩ ዓኻኡ ይዓቢ ማለት እዩ ሕጂ ብኩልንትናናስ ብፀጋ ንኣምላኽ ምምሳል እቲ ኩነትና ኣተሓሳስባናን ባህሪናን መንነትናን ኩሉ በቃ እንታይ ናብ ንክርስቶስ ምምሳል ብፀጋ ከዓቢ እዚ እቲ ናይ ድሕነት መሰረት ንብል ዘለና ማለት እዩ ጽቡቕ ቃል ሕይወት ተስማዕና ቦና ምናልባት ካብዚ እንታይ ክርዳእ ፀኒሐ ማለት እዩ ድሕነት ሲ ከምዚ ብኣዋጅ ዝወሃበካ ድሕንካ ኢኻ ወይ መንግስተ ሰማያት ኣቲኻ ኢኻ ጥራይ ዘይኮነስ ካብኡ ዕሙቕ ብዝበለ ንኣምላኽ እትመስለሉ ጉዕዞ ህይወት እዩ ማለት እዩ ብልክዕ ዝቕፅል ወይ ፕሮሰስ እዩ ኢና ንብል ዘለና ማለት እዩ ብጣዕሚ እሱ እዩ ሕጂ እታ መልክዕን ምስልን ክንብላ ዝፀናሕና ዕሚቑና ክንሪኣ እንድሕር ዳ ኮይና እንታይ ኢና ኢልና ፀኒሕና ኣምላኽ ሲ ከም መልክዑን ከም ምስሉን ፈጢሩ ንፍጠር ኢሉ ከም መልክዑ ፈጢሩ ናብ ምስሉ ክዓቢ እዩ ትመደብ ኢልና ምሽ ሓቂ ሕጂ እዚ ምስ ወደቕና ግን እንድሕር ዳ ርኢና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለቢሱ ሰብ ኮይኑ ምስ መፀ እንታይ እዩ ገይሩ ነዚ መልክዕን ምስልን እዩ ክመልሰልና ይመፅ ማለት እዩ ሕጂ ንኣብነት ንርአዮ ማለት ኣብ ቆሎሴ ምዕራፍ 1 ፍቅዲ 15 እንድሕር ዳ ኢልና እትፍጹም ኣርአያ ናይ ኣምላኽ ወይ ድማ እትፍጹም መልክዕ ናይ ኣምላኽ من مخانو ينقرنا كريستوس مخانو ينقرنا حجي كريستوس نايت زي الرأى أملاخ مثلن لعلو كل فترة زخونة بخروا دون إجزاء يبل نايت زي الرأى أملاخ مثلي يبلو لون كريستوس كلاي أب إبراهيم معرف حدا فقر سلستان دحر دارينا ولد قويتانا يسوس كريستوس نا أملاخ كبرزن صبارق نخل نجر بحيل قالوا زقوم ببهريو فتسم أرأي إجزاء يبلو حجي قويتانا مدحينا إيسوس كريستوس جنا انتايو نبلا لنا ببهري فتسم أرأيان ملكعن نايمن نايقزي أبير مالت ببهري إس أملاخي مالتي نحنا جنا ولد إيسوس كريستوس إجزي أبير قال إجزي أبير ولد كم تا قدس أتناتي وزولو نسو كما نسب كونه مخنياتو نحنا بتسقاكم أنتخونكم إلا سلازي እቲ ናይ ድሕነት ዕላማ እንታይ ንክርስቶስ እንታይ ምግባር ምምሳል ኣብ ሮሜ ምዕራፍ 8 እንታይ ኢሉ ነቶም ዝፀውዖም ሲ በብደረጃ ኣምፂስ ኣብ መወዳእታ እንታይ ኢሉ ንምስሊ ወዱ ኢየሱስ ክርስቶስ ክመስሉ መደቦም ኢሉ ማለት ሕጂ ንክርስቶስ ምምሳል ሕጂ ቲቴዎሲስ ወይ ድማ ንኣምላኽ ምምሳል ዝበሃል ዘሎ ስኒ ምልኣት ብፅሕና እዩ ማለት እዩ እቲ ድሕነት ዝበሃል ሲ ኣብ ሓደ መዓልቲ ከምዚ ዝበልካ ኣብ ሓደ መዓልቲ ዝኸውን ነገር ዘይኮነስ መስርሕ እዩ ማለት እዩ ከምታ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 11 እንድሕር ዳ ርኢናስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እንታይ ይብል ከምታ ኣነ ንክርስቶስ ዝመስሉ ዘለኹስ ንስኻትኩም ከዓ ንዓይ ምሰሉ ይብል ማለት ሓደ ዝኽየድ እንዳመሰልካ ትኸይድ ሕጂ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምታ ኣነ ንክርስቶስ መሲለ ዝወዳእኹ ኣይበለ ከምታ ኣነ ንክርስቶስ ዝመስሎ ዘለኹ ንስኻትኩም ከዓ እንታይ ንዓይ ምሰሉ يبل مالتي حجي إز ملأتي مالتي تملأت نأبنت أمن تاينا كنمل أبزبل حدا أبنت كنهم أبقى دامي كورنتوس معرف عسس سلسته فقد عسرتن تدارينا كم زيبل جناخ التملأت مسمى زيبل التملأت بتحنا مني كريستوسي ملأت بتحنا كريستوس مخانو أب إفيسون معرف 4 فقد عسس سلسته كس عسرت حموشة كن رينا خلينا أنت يبل جناخ كلنا بأمنة حدا خينا نود أملاخ فليتنا ناب أخل سبعي ناب كريستوس ملأت بسحنا كسعن بتسحيو بسبلا أو قطر 15 أقعد بفقر حقنا تزاربنا ناب الرئيس زخنا كريستوس نعبة يبل حجي ناب كريستوس ملأت بسحنا ندع كم بتسح إن عبير عبيتي تدحنا إنه لو زلنا مالتي حجي ملأت بسحنا مسمى أنت يخو نحد قالنا جناخ اتملأت مسمى سيلو اتقولوا له كسعري قدامي قرنطس معرف 13 يزن ببزلو فقد عسرته اتملأت مسمى اتقولوا له كسعري حج كم مستيات واغواغو نرق لنا
شعوقنا قص نقص كنرئينا حج فلتتي قدولو شعوقنا كم تأملخنا عايز فلتني فلتتي ملؤ خوتي حجي نتأملخ ببهري أزخونو نحنا بتسقنا نملأت بصحنا كريستوس نعبي نتو ملؤ سواي اتحنصص علامة ناي دحنسي مني كريستوسي سلازي نابت ملؤ سواي كريستوس بتصق أملاخ معباي زي انتاي بال زي مسرح زي اينا دحنت نبلو زلنا ويدما تيوسس نبلو زلنا مالتي قال يوت تسمع لنا بنا هاونا قدس بيتروس ونا بكلاي ملوقتو تماقلتي وي تخافلتي أملاخو بحري إلو نقولص اي مالتي نزتي حجي تيوسيس نبلو زلنا أمر مالتي نمسنا أملاخ نخت مسل تقعزو قعزو كل زي مسرح زي ويدما ملأت دوي كانت باكيج تي دحنت نبلو زلنا نقول خلينا قلنا منالبات أبونا نتيوم تعذبتون ويكا نقولاتنا ردو نبرهن نخون ماشام كي ودا كاد حنا تايد لي كان هجي اسكناي كابتي مسارتاو زخون افاطاطرانا ادم كن بكسبونا እግዚአብሔር አምላክ ከመዩ ንአዳም ፈጢርዎ እንደ አወዳድቆ ከመይ ነይሩ በዚህ አንተ ጀሚርናስ ሾቲ ድሕነት ክርዳእና ወይ ድማ ጽቡቅ ይርዋህና ይኽእል ካብ ዝብል ሓሳብ ማለት እዩ ኣስፋሕ ኣቢልኩም ካብዚን ሃውና ካውና አንጸና ከይድ ጽቡቅ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዋ ኣብቲ መሰረት ናይ እቲ ድሕነት እንታዩ ዝብል ብዓቢና ክንርኢ ጸኒሕና ግን ውድቀት ከይተረዳእካ ትንሳኤ ክርዳእካ ኣይክእልን እዩ ማለት እዩ እቲ ጥፍኣት ከይተረዳእካስ ድሕነት ክርዳእካ ኣይክእልን ስለዚ ናብቲ መሰረት ናይ ፍጥረትን ውድቀትን ናይ ኣዳም ምምላስ ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ቅዱስ ጎርጎርዮስኒ እንታይ ይብል أملاخنا عالم فترس كاب أدلاينت ديكونس كاب فقري يبل نصوص قال نجر زدليوس لزرخبه قال نجر سلز قولوا مو كمل إلي كونن أملاخ فترة فتيرو كم من تايو كاب فقري التفقرس نعنا من أنت نتاي كجبر ككافل إيو نمدن فترة فتيرو مالتي سلازي فترة بقندوسني ناي قدس السلاسي ناي أبون ناي ودن ناي منفس قدسن ناي فقر سرحي مالتي جي اتي ناي أملاخ بها سنة يزغونا بهاري أسني أو ترايدي يكونس نخالقات متان ككافل يلي فتيرون بر كابدليت عيكون حجيف أملاخ بمجمرة انتاي قبر يبل سماين مدرن فتر يبل بب معالتو خاات تزفوت أرس انتاي مخانو صبق مخانو سرعي حجي كل فترة مس فترة جنا انتهي زبل أملاخ نعلم مس أدلوا نسب أكمل دمدمتا نيزود ناي فترة تجيرو فترة يبلو بطاتنا تاي مالتي نعلم بملئتها مس أدلوا جنا ها نسب سكم انتهي كم دمدمتا ويدما كم زودي ناي فترة أدلوا مالتي أملاخ حدا نرد أسقب أنا نجر عند حد قاليو نا أملاخ علامة سبي لك ني أملاخ علامات سبي بقى صبق كونه تزفطرو صبق كونه كبل صنيحو نسب مستفترسكنا انت يزبل ازيو صبق كونه يسبل مالتي مناتو بدق سب ستدلاي سمعني نبره يلو والله مصحف مثالي بتعم بقى أملاخ سي حاغوسو فقرو مني سبي علاموس سبي مالتي ካልኦት ኩሎም ነቲ ኣምላኽ ኣብ ሰብ ዘለዎ ዕላማ እዮም ዘገልግሉ ማለት ሕጂ ኣምላኽ ብከምዚ መንገዲ ፈጢርዎ ማለት ከምዚ ቦታትና እንታይ እዮም ዝብሉ ሰብ ንፈታው ክጽውዕ እንተደለየስ ቤቱ ጸሪጉ ምንጻፍ አንጽፉ ዝበል እንሰትየን ዝርየን ቀሪቡ ይጽውዖ ይብሉ ኣምላኽ ከዓ ኩሉ ምስ ፈጠረስ ነቲ ዘፍቁሮ ኣዳም ኣብ መወዳእታ ፈጥሮ ይብል ማለት እዩ ስለዚ نسو بملكعن مثلن أملاخ إيو مزيو مالتي كم تخنولو زصنحنا مالتي እግዚአብሔር ንሰብ ጽቡቅ ገይሩ ፈጢሮ مالتي أزي ጽቡቅ كملكو استفتره ጽቡቅ ገይሩ ፈጢሮ مالتي اتفصم ملكع رأي እግዚአብሔር ስኒ ክርስቶስ مش كبل ጸኒሕና እዚ መልክዕ እዚ ሂቢ እዩ ንሰብ ፈጢሮ مالتي نستوعب حجي
እንታይ ዝብል መስተንክርን ድንቅን ጌርካ ፈጢርካኒ ኻሞ ከመስግነካ ግብርታትካ መስተንክር እዩ ነፍሰይ እውን ኣጸቢቕካ ትፈልጦ ይብል መዝሙር 139 ፍቅዲ 14 መስተንክርን ድንቅን ጌርካ ፈጢርካኒ ኻሞ እንታይ ከመስግነካ ኢልዎ ማለት እዩ ግብርታትካ መስተንክር እዩ ነፍሰይ እውን ኣጸቢቕካ ትፈልጦ ሕጂ ኣምላኽ ንሰብ ጽቡቕ ገይሩ ይፈጢርዎ ማለት እዩ ሰናይ ገይሩ ከምቲ ንሱ ጽቡቕ ዝኾነ ገይሩ ማለት እዩ ካልኣይ ንሰብ ህያው ገይሩ ፈጢርዎ ኡፍ ኢሉ እስትንፋስ ሂቡስኒ ህያው ፍጥረት ገይሩ ፈጢርዎ ማለት እዩ ሕጂ ክፈጥሮ ከሎ ነፍሲ ስጋ መንፈስ ዘለዎ ገይሩ ፈጢርዎ ሕጂ እንታይ ማለት እዩ ነፍሲ ስጋ መንፈስ እዚኣቶም ኣብ ወዲ ሰብ ዘሎ ኣብ ፍጥረትና ዘለዎም መሰረታውያን ነገራት እዮም ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ መንፈስ ክንብል እንከለና እቲ ናይ ነፍስና ዓይኒ ወይ ድማ እቲ ንኣምላኽ እንሪእሉ ካብ ኣምላኽ ጸጋ እንቕበለሉ ክእለትና ወይ ድማ ኣብ ውሽጥና ዘሎ ኣካል እንታይ ይበሃል ህያው ኣካል መንፈስ ይበሃል ማለት እዩ መንፈስ ይበሃል ነፍሲ ክንብል እንከለና ንምንታይ ዘመልክት ድሕር ዳኢልና ንልቦናና ናይ ምምዛን ዓቕምና ኣእምሮና ልቦናና ነፃ ፈቓድና እዚ ከዓ እንታይ ይበሃል ነፍሲ ይበሃል ማለት እዩ ስጋ ክንብል ከለና ከዓ እቲ ቤት መቅደስ ናይ መን ናይ መንፈስን ናይ ነፍስን ኮይኑ ብቅድስና ዝተፈጥረ ከም ቤት መቅደስ ናይ መንፈስ ናይ ነፍስ ኮይኑ ዝነብር እንታይ እዚ ስጋ ይበሃል ማለት እዩ ስለዚህ ኣምላኽ ክፈጥሮም ከሎ መንፈስ ነፍሲ ስጋ ገይሩ ክፈጥሮም ከሎ እንታይ እቲ ዕላማ እቲ መንፈስ ምስ መንፈስ ቅዱስ ዝተዋሃደ ስለዝነበረ እቲ መንፈስ ህያው እዩ ነይሩ ስለዝኾነ ካብ መንፈስ ቅዱስ ጸጋን መምርሕን ይቕበል እሞ ንነፍሲ ማሕላለፍ ነፍስኸ ንመን ንስጋ ተማሓዳደር ስለዚ ሓደ ስሩዕ ዝኾነ ዘይተበታተኸ ኣብ ሓደ ውድእ ወይ ድማ ሙሉእ ስምረት ዘሎ ናይ እንታይ ናይ ውህደት ኪደት እዩ ነይሩ ማለት እዩ ነፍሲ መንፈስ ነፍሲ ስጋ ከምኡ ገይሩ እግዚአብሔር ህያው ገይሩ ፈጢርዎ ማለት እዩ እንታይ እዩ ኣብ ጥበብ ሰሎሞን ስኒ እንታይ ይብል ምዕራፍ 1 ፍቅዲ 13 ንሞት ኣምላኽ ኣይፈጠሮን ይብል ሞት ህያዋን ከዓ ባህ ኣይብሎን ኢሉ እግዚአብሔር ፍጥረት ዘበለ ኩሉ ህያው ኮይኑ ክነብር እዩ ዝፈጠሮ እቲ ንሱ ዝፈጠሮ ኩሉ ድማ ጥዕና ዝመልኦን ሰናይን እዩ ኣባታቶም ሞት ዘስዕብ የልዎ ኣባታቶም ሞት ዘስዕብ ነገር የለም ኩሉ ኣምላኽ ዝፈጠሮ ሰናይ ጥበብ ኢያሱ ሲራክ ምዕራፍ 1 ፍቅዲ 16 ግን መሊሱ እንታይ ይብል ሓጢአተኛታት ሰባት ግና ብዘረኦምን ብግብሮምን ንሞት ፀውዕዎ ንፈታዊኦም ከም ዝምነይዎ ንሞት ተመነይዎ ምስ ሞት ቃል ኪዳን ተኣታተው ይብል ማለት እዩ እሱ ኣብቲ ውድቀት ክንሪኦ ኢና ሓፈሻ ግን ኣምላኽ ህያው ገይሩ ፈጢርዎ ኣምላኽ ንሰብ ነፃ ፈቓድ እዚ ፍሪ ዊል ዘለዎ ገይሩ ፈጢርዎ ማለት እዩ ሕጂ እዚ ነፃ ፈቓድ ሓደ ካብቶም ዓበይቲ ጸጋታት ኣምላኽ እዩ ነፃ ፈቓድ ማለት እቲ ዝፈቐድካዮ ንኽትገብር ምሽ እግዚአብሔር ስንታይ ኢሎ ኣቅርብ ለከ እሳተው ማይ ኢደካ በዘፈቀድከ ይብሉ ቦታት ናምሽ ሓቂታ ማለት እዩ ማይን እንታይ ሓውን ኣብ ኢድካ ቀሪበ ኢድካ ኣብ ዝደለኻዮ ይእቱ ልክዕ ድማ እዚ ኣብ ዘዳግም ምዕራፍ 30 ፍቅዲ 19 እንታይ ይብል ህይወትን ሞትን በረኸትን መርገምን ኣብ ቅድሜኻ ንቢረልካ ኣለኹ ኣባኻ ንምስክር ሎሚ ሰማይን ምድርን ፀዊዕ ኣለኹ እምበኣርሰ ንስኻን ዘርእኻን ብህይወት ምእንቲ ክትነብር ህይወት ሕረ ሕጂ ኣምላኽ ንሰብ እዚ ናፃ ፍቓድ ሂብዎ እዩ ደዋላ ድሕር ውድቀቱ እውን እዚ ናፃ ፍቓድ እዚ ከምዘይ ወደቀ ኢና ኣብዚ ንርኢ ዘለና ማለት እዚ ከምዘይ ሕደጎ ኢና ንርኢ ዘለና ማለት እዩ ስለዚ ሰብ ብከምዚ ዓይነት ጽቡቕ ዝኾነ ፍጥረት ኮይኑ እዩ ተፈጢሩ ማለት እዩ ጽቡቕ እስከ ቅድሚ ናብቲ ውድቀት ናይ ኣዳም ቅድሚ መሕላፍና ማለት እዩ ኣብዚኣ ናይ ፍጥረሲ እንታይ ዝብል ኣሎ ከምቲ ክትብሎ ፀናሕኩም ማለት ይቦና እቲ መልክዕን ምስልን ዝበሃል ብንጹር ክርዳእና ክኽእል ኣለዎ ማለት እዩ እስከ ከምዚ ብቅልል ዝበለ ቃላት ወይ ብኣብነት ጌርና ክንሪኣ ሕጂ እቲ መልክዕ ከምዚ ሓደ ቆልዓ ምስ ተወለደስ ነቦ ወይ ነዲኡ ዝመስል ዶ ክንብሎ ንኽእል እቲ ምስሊ ከዓ ገለ እስካብዚኣስ
مبريت زلاتا بلكع نسي حجي حد والع انتي يولد مش تملكع المسلمين نبلو زلنا انتي يولد مستولد اتي فرقصو نبوء خمس خالي قوموتو قال ببهر درجة جنا مستمسبوء زلوا فقرن حبرتني نبوء انتي ندخونه اندا مسألة زغير حجي قول عام مجمريا مستولى بزعبها ملكعي سب الزارب بزعبها ملكعي ملكعو ها نبوء يمثل يبلو مالتي بزعبها ملكعي زلو زاربا ات ممثال زبهال كالاي قروا بتقانقا ممثال نبلو لنا نمبر ابغز تخيلنا ارآيا وامثال يتفعل ات ارآيا ببهري زوهبكاي سب سلا زخونكا زوهبكاي يخنو له خمس انحنا اتي ولود ودبو سلا زخونه طراي ملكعو نعو مثل لخنا ات ممثال ወይ ድማ امثال እንብሎ ዘለና ማለት ይግና እንታዩ እንድሕር ዳይልና ንሱ ምስቲ አቡኡ ዘለዎ ቅርበት ንኣብነት እትቦ እንድሕር ዳ ስራሕ ጫማ ኮይኑ ነትወዱ እንታይ ገይሩ ይዕቡ ምስራሕ ጫማ ዳላ መደ ይዕብዮ እቲ አቦ እንድሕር ዳ ትሕት ኮይኑ ትሕትና ገይሩ ድዛረብ እንድሕር ዳ ኮይኑ እታና አቡኡ ባህር ዳወሰደ ይخيል ማለት እዩ ሕጂ ንራዮ እቲ መልክዕ ወዱ ስለ ዝኾነ ጥራይ ዞ ንሕና ድማ ፍጡራት አምላኽ ስለ ዝኾና ጥራይ እቲ መልክዕ አምላኽ አባና ኣሎ ማለት እዩ እቲ ንዕኡ ምምሳል ዝበሃል ግና مسؤ بزلنا انتي فقرن حبرتن النعبيه زخيد እዩ ማለት እዩ ስለዚ ንክርስቶስ መስሎ ለኹ ዝበሃል ዘሎ ሕጂ ካፍቱ መስኡ ዘለካ ፍቅርን ሕብረትን ያ እንታይ እንዳመሰልካ ትخيድ ማለት እዩ كان هو تسمع لنا بنا ازيو نصورن برهوني زلو اسكا اوكي نابتا مقصلتا خنكيد كمزي كبال صنحسي ወዲ ሰብሲ ኣብ ቅድሚ ዓይን እግዚአብሔር ኣዝዩ ክብሪ ማለት እዩ እዛ ዓይነት ክብሪ ሒዙ ዝተፈጥረ ኣዳም ድሕሪ ውድቀት ከጋጥሞ ከሎ ንሪኦ ማለት እዩ ከመይ ነይሩ ተወዳድቑ እስከ ጽቡቕ ሕጂ ብመስርዕ ንኸዶ ስለ ዘለና ምርድኡ ንተዓዘብትና መታንካ ክጥዕም እቲ ውድቀት ከመይ ኢሉ መፅዩ ሓደ ሰባት ብዙሕ ዓይነት ሕቶታት ክሓቱ ይኽእሉ እዮም ንዑ ዳራንያ ክንከይዲና ዳሓን እግዚአብሔር ንሰብ ምስ ፈጠሮ ብመልክዑ ፈጢሩ ናብቲ ምስሉ ከዓቢ ከዓ መደብ ኣሎ ወይ ድማ ትሽቶ ናብ ሙሉእ ምስለ ኣምላኽ ምዕባይ እዩ ኢልናያ ብኸመይ በቲ ምስ ኣምላኽ ዘለዎ ፍቕርን ምሕረትን ነዚ እተገልግል እምበኣር እንታይ እግዚአብሔር ኣቐሚጡ ኣብ ማእኸል ገነት ኦም በለስ ኣምፅኡ ማለት እፀ በለስ ኣቐሚጡ ሕጂ ገሊኡ ሰብ ንእፀ በለስ እንታይ ክሪኣ ይኽእል እዩ ከም ንኣዳም ንምሕንኳል ወይ ድማ ንዕኡስ ንፈተነ ኮፍ ከም ዝበለት እሳ ንኾሙ ይኮነትን ኣብኡ መፅያ እሳ ኣብኡ ዝቆመት ኣብቲ ኣምላኽ ዝፈጠሮ ስኒ ሞት ዘስዕብ ነገር የለን ኩሉ ሰናይ እዩ እሳ ግን ንምንታይ ኣብኡ መፅያ እንድሕር ዳ ኢልና ነዚ ናብ ኣምላኽ ምምሳል ዝበሃሉ ጉዕዞ ንኸተቃላጥፍ እያ መፅያ ኣቦና ኣዳምሲ ከምታ ዝተባሃላ ምስ ኣምላኽ ብዘለዎ ፍቕርን ምሕረትን ፍቕርን ሕብረትን ካፍታ ነታ ትእዛዝ ኣምላኽ ሓልዩ እንተዝነብርሲ እንታይ እዩ ኣብ መወዳእታ እንታይ ናብቲ ሙሉእ ሰብኣይ ናብቲ ሙሉእ ምስሊ ኣምላኽ ክሰግር እዩ ምስ ግዜ እቲ ዕላማ ኣምላኽ ማለት እዩ እዚ ከይኮነ ከሎ ግና ኣቦና ኣዳም ካፍታ ኣይትብልዓያ ዝተባህልኦ በሊዑ ማለት እዩ ሕጂ እሳይ ኮነትን እታ ሞት ተምፅእ ዘላ እቲ ዘይምእዛዝ እዩ ሞት ዘምፅእ ዘሎ ማለት እዩ እንታይ ኢልዎ እዩ ካፍታ ኣብ ማእኸል ገነት ዘላ ኦም በለስ ብእትበልዓላ መዓልቲ ግና እንታይ ክትከውን ኢኻ ኢልዎ ሞት ክትመውት ኢኻ ኢልዎ ማለት እዩ ክትመውት ኢኻ ኢልዎ ስለምንታይ ካብቲ ናይ ኣምላኽ ፍቕርን ሕብረትን እንታይ ይገብር ስለ ዘሎ ይወፅእ ስለ ዘሎ ማለት እዩ ሕጂ እቲ ነገር እቲ ኣቦታትና እንታይ ይብሉና 7 ዓመት ትእዛዝ ሓልዩ ነበረ ይብሉ ማለት እዩ ሽዑ ግና ሰይጣን ኣብ ተመን ሓዲሩ መፅዩ ኣስሒትዎ ከስሕቶም ከሎ
بخالق نجر بزي إلا نجر يكون الناس حيتوا بتي ناي حقي ناي أملاخ مدبي مزي انت يلو كم أملاخ كاب كله ديهم زي تبولعو مس والله مس بلاني هوانسي نو كاب كله نبلعنا كاب زاد صبقون كف انت فلت قنا عين بلعين كاب أزبلعنا لا معلت قنتي كنكونينا كنموتينا آتولو مالتي كتموتي أخم إلنا مس ولا تو مسقول نو كم أملاخ كتكوني أخم إلو علامة هذا أنت يدينا هنبل تاني إحنا تاني أملاخ علامة هذا أنت يدي بملك عفات يورس كم أملاخ نخوخونو نعوخ مسلم دي ما كم أملاخ مخان زباه الأمو سلم انتي تزالي أملاخ جنا نتن نمسلو كمسلو زداليوم زلو بات مسؤو زلوهم فقرن حبرة بتسقود أنبار كاو بمعلاوة يكون سيطان حجن تاي جيرو هاوي خو مالتي هاوي خو سيطان كوم يزقبرك بزح جزية أبتي منفسا ويدما دياوليك ورزبل بوشنو داس حدا خافتي صحيفو موزلو ناي سيطان من قدتات نمسحات دك قدام سنتاي بلو مهوخ يبل مالتي طعم يزقرب يوخكا حجي أو تصحيفهم زلوس نقدس إفريم سني نحدا خبزهم قدسان أبوتاتنا بس حيو زبل حدا سورياوي مالتي نحدا خبزهم قدسان أبوتاتنا خفتهم ناي قريخ قدسان أبوتات بس حيو زبل حسب مش موصص انتايبل إذا حسب زس كاب أملاخ دي أيكونن كل 10 عامت أبصلوت نيرو يبلنا مالتي كاب أملاخ اتمرغاغص مس بصح غنا نسو كبصحو كم زخدمو املاح كاني حد حدوم قانقا كم زغلصلمو او دما ناي برخت حونت كم زحلو في نغرت تاريخ مالتي نستوعل حجي اتا موخ ابزخونه نغر مالتي نغر مهجدنا زوخ نغر غورو بولو كنو زوخ نغر انتلو كاب سيطان مالتي سلازي كنستوعل يغبان سيطان حجي انت يغيرو ناتي مس أملاخ بفقرن حبرة بمخان كرخبو زنبورم نا أملاخ ممثال زبال علامة أملاخ ساتهم قنا أنتي أكند مسفت قريب زلوهم حبرتي بحنت زتفترة تخلي التتوكلتي كافتاري نامن نفطور لك خمسة حج ود السب مالتي أفتار زلو توكلت حديقو أب جنزب أب زنا أب زرق نجر توكلت خوين زلو مالتي سلازي انت هيلو كم أملاخ كتكوني يخم هيلو بمنتاي مس أملاخ بزولوهم فقرن حبرة زي كونس بمنتاي بمبلع زي حجتي ودكت كوين زولو مالتي بمبلع سلازي نساتهم كا بس حتت اتي كيسي ويدما ديابلوس تحابيلهم وديوهم مالتي كافتاي تولعوا استوهالوهم بليعهم مالتي زي حجي ردوئي مالتي قال أملاخ هياوي زيابير ولا أبقى يفكرنا انتخونا سحق انجان فرادي مالتي كافتا ايتو العواز تبهالكم ام بزبلعهم لا معلتي انت تكون يوم يلوم موت كتموت إخ سلزولو ها ويدخل حجي حدا سبات حتى له هيوان كمو أخافت أيتو العواز تبهالو ام أخافت أمس أيتولع كبهالو خلوسي أيتفترة النيرة زولو جن برجز نزنجر زي كم زفلتتون كم زفلتتون كم زبصحن زنجر زي كابتم السيطان زغورتهم زرابو كخن فلت نخلينا مالتي منياتو كاب كل جنت ديكم زيتو بالعمس بلاس نو كاب كله نبلعنا كاب ذات صبؤن كفو انت فلت جن عين بلعنينا منياتو كاب انت بلعنا ختموت يخم أتات إذا سبلك خمس بس حتى كنرئ نخلينا مالتي سلازي نزت إذا زي تحسهم مالتي كمتي ناي أملاخ أقدي مستنجرك ألكا موت ميتهم مالتي بتعمل زجارم سلازي سي آدم سي تي بمئزاز إجزاء كباز حوز قبوت سي إجزاء مسالسي ديابلوس شورت كات يزريهم زلو مالتي بقى بحصر انتي ناو زدك مالكم عينتي مالتي ስለዚህ እዚ ምክንያቱ ሲ እንታይ ዝበሃል ኣሎ ሲ እዚ ሎሚ ንገብሮ ዘለና ሓጢያት ዶ ይዓቢን ሓንቲ ፍረ በሊ ኣኸልካ ክንድዚ ንዓለም ሙሉእ ዝብል ኣሎ ማለት
حجز تاني شيء فرق دياتا قداي تخون دلا مبلع ناس بدرجة حتى التاريخ هي سيمبل كان تسمع كمش اللهم زقبر زل حاتيات مالت يسي ازي عبي خميو زيان ايش تفرق زبل حرارة دارلو حجيتي علامة عندي علامة حاتيات نيشتين عبن بهال يقولون تعلامة نقرأ من قدنا حاتيات كرد عنا زلوس انتايو اتن أملخ مخحد بقلل دبلوكو زوم آدامني هوان انت دارين يمسي أبت منجست أملخ كويام أم منجست سلاسي كويام علوا منجستيهم فتينهم كبالك ناي لومي نجستات علوا منجست فتين كلهم تيهم جور متحيزة معه أملخ جنا ندحنوتي خامان تفردي نبلو زلنا أما أخلو عابي ناي محرت سرح له كنروينا أسيلنا مالتي سلازي اتا زول عوازلو نمنتايم أملخ كخون بزبل حسب أملخ كخون بزبل حسب كتصقوا لهم كيكون ندول عوازلو انت دا أملخ كخون بمبالي مالت هجي أبكر ما أملخ سي اتي كنردو دلنا نقرالو نابنت أبزي موبايل الله ناتكا موبايل أنا عند حردا السخلخة ترياس الزلخة تحلوا أصل الزلخة أو صدقان بدي بالنسبة لك أجن وسيلة أوكي كله يتخا كيلو ورق خالة هجي نرأيها مالتي هجي أبزن كل تأجت أمي أتسب عالم عند حردا أخيتك بدأت موبايل نجمر رحني أو عالم عند حردا أخيتك بمن تايد خصص موبايل سوريو تبايلي سرقي بسرقي موبايل يخصص مالتي ناي موبايل يخاد حتى مالتي اب املخ جنا بناي موبايل تايربها لا يكون كانت خصص بسرق موبايل لا يكون كانت خصص سلام تاي تلكاني سلام تاي انا استخخ خلخنا تا موبايل دي وسدكو ناتكا هلاوه يأمنن يردأن يأمنن سلزلخو ها موسى دخ أنت عينت سعبين كم زهلو كم زمت سفليته ها أوصلكم سخا خلخ السخا يلخن إلى كوز دخل لخوخه نعم لخن تيزلو زلو نعم لخون يلخان يدبلو دلو حجي أبكر ما أملخ بموبايل يكون كان تحتت أبكر ما أملخ بهلاونت أملخ مخحدي خات تحتت سرقس أبكر ما أملخ حنت موبايل سرقوا قرش سرقوا أيكون كانت حتى أبكر ما أملخ سني تحت أنت كويني ريبورت الزخون هلا أملخ كحيدي يوسف أبونا أنت يديلوا سمو أيزلو قويتها كأيلنمو نعم سيدك سيلا سيت بوتيفار مسحبوتوس أنت يلوا زخمز لحد أبكر ما أملخ كميله قبر أتوقد دايسي مس أمدك أسن دي مدك أسن أيكونن نسو أب قدمي عينتو أملخ هياوي زيتي فللي مالتي سلازي بزعبا مبلعن زي مزقابن أيكونن نأملخ مؤمانن زي مؤمانن نعو أب فقرن حياوناتن مصنعن زي مصنعن مالتي تمسرتاو نجر قالي وتسمع لنا بنا أزيو قلات زخانة بروف زخانة مقلات يزولو سكحراي أدام ودي أويلنا يدنا تحقاتي موشع تحيزقاتم وحجي انتاي كنرئينا مجمريا أوشت كنوتو أمننتو انتحقاتي كنرئينا مالتي صبو شعوخة انتاي تفريدو وخاء كنرئينا مالتي كافتاي تبلع ياز تبهل ومسبلع نابنت حدا نقر ردو كن قبرو لنا كافتا اي تبلع عياز تبهلو مسبلع اسي شعشع دوميتو ونهاتو تقلتا يتبلل كتموتي خايت بلل ومو شعر معلتو دوميتو ابونا ادم دي ترئيتو قال لنا اي موتن قال يوميتو خنبلنا خليناتهم اي موتن نبل اي موتن تزمود ابدو حري اندينا نجنت كاب جنت تسوقيقو دق وليدو قال خنبلنا خلينا جن
تقال أملاخ دا أمون تايدا شعا معلتم بتات تبلع الله معلتك تموتي خيات بل زفترات كل تعسى شو عتا مالتي سلم انتهي دا أمو إزي إن حر دايلا تمسرت أو نجر انتهي بمنفس مويتو زينا مجمع هنريا بمنفس مويتو بمنفس مومات مالت انتهي مالتي بمنفس مومات مالتي مالتي لك كم حدا جنفر كاب جندي مستفليه زنقص زدربه زموت لك دما كابت منشي هيوت زخونه املاح مستفليه منفسو مويتو مالتي يجي منفس سبن منفس املاخن ببيني كنردو لنا حدا سب منفس አለዎ ነፍስ አለዎ ስጋ እታ መንፈስ ሰብ ግን ንዓ ህይወት አመኒ መንፈስ እግዚአብሔር ኦኬ ስለዚህ መንፈስ አምላኽ ካብኡ ስለዝተፈልየ እንታይ ይኸውን ኣሎ ሞይቱ ብሎ ማለት ነዚና ሕጂ አቦታትና ሞት ናይ መንፈስ ዝብሎ ማለት ስለዚህ ኣብቲ ተፈጥሮ እንታይ ይጋጠም ኣሎ ራዩ መንፈስ እንታይ ናይልና ያጸኒሕና እቲ እንታይና ጸልዋ አላ ክንሪና መንፈስ ማለት እቲ ሰብኣዊ ፍጥረት እቲ ኣብ ሰብኣዊ ፍጥረትና ዘሎ ልዑል ክእለት እዩ ናይ ነፍስና ዓይኒ እዩ ማለት እዩ ከምቲ ስጋዊ ዓይንናስ ነቲ ኣብ ከባቢና ዘሎ ንምርኣይ ከም ዝጠቕመናስ መንፈስና ንኣምላኽ ንምርኣይ ካብ ኣምላኽ ጸጋ ንምቕባል ዝጠቕመና ኣብ ውሽጥና ዘሎ ኣብ ሰብኣዊ ባህሪና ዘሎ ዝዓበየ ክእለት እንታይ መንፈስ እዩ ሕጂ እዚ መንፈስ እዚ እንታይ ይኸውን ኣሎ ይመውት ኣሎ ሕጂ ኣብ ሰብኣዊ ባህሪና እቲ ዝለዓለ ስራሕ እቲ ዝለዓለ መራሒ ክኸውን ዝግብኦ ዝነበረ ንሱ እዩ ነይሩ ማለት እዩ እዚ ክእለት እዚ ከዓ ብፍላይ ንሕብረት ምስ ኣምላኽ ዝጠቕመና እዩ ማለት እዩ ልቢ ወይ ድማ ማእኸል ናይቲ ኣብ ውሽጥና ዘሎ ኣርኣያ ኣምላኽ እዩ ባህርያቱን ኩነታቱን ድማ ናብ ኣምላኽ እንታይ ይገብረና ይቕንዓና ማለት እዩ ሕራይ ሕጂ ኣብዚ ክንርድኦ ዝግብኣና እንታይ ምስ ወደቐ እንታይ እዩ ኣጋጢምዎ እንድሕር ዳኢልና እቲ ናይ ነፍስና ዓይኒ ዝኾነ መንፈስና እንታይ ኮይኑ ሞይቱ ንኣምላኽ ክንሪእየሉ ንግብሪ ኣምላኽ ንዕቤት ኣምላኽ ከነስተንክረሉ ጸጋ ኣምላኽ ክንቅበለሉ እንኽእል ዓቕሚ ሞይቱ በቃ የለን ኮይኑ ማለት እዩ እዚ ሕጂ እቲ እንታይ ናይልና ነርና መጀመርያ መንፈስ ጸጋ ኣምላኽ ቅበል እሞ ንመን ነፍሲ ድማ ስጋይ ማሕድር ኢልና ነርና ምሽ ሕጂ ግን እቲ ከመሓድር ዝግብኦ ዝነበረ መንፈስ ሞይቱ ስለዚ ኣብ ትሕቲ መን ክግዛእ ጀሚሩ ማለት እዩ ኣብ ትሕቲ ድኹም ዝኾነ ናይ ነፍሲ ምሕደራ ወይ ድማ ናይ ኣእምሮ ማለት እዩ ምሕደራ ክመጽእ ጀሚሩ ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነዚ ክገልጾ ከሎስ እንታይ ኢልዎ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2:14 መንፈስ እግዚአብሔር ዘይብሉ ሰብ ነቲ ካብ መንፈስ ኣምላኽ ዝመጽእ ኣይቅበሉ መንፈስ እግዚአብሔር ዘይብሉ ሰብሲ ነቲ ካብ ኣምላኽ ዝመጽእ ነቲ ካብ መንፈስ ኣምላኽ ዝመጽእ እንታይ ይገብሮኒ ኣይቅበሉኒ መንፈስና መንፈስ ቅዱስ ስለዝነበሮ እዩ ምስ ኣምላኽ ፍቅርን ሕብረትን ነይሩ እቲ መንፈስ ቅዱስ ምስተፈልዮ ግና ነቲ ካብ መንፈስ ኣምላኽ ዝመጽእ ክቅበለሉ ዝኽእል መንገዲ የለን ታይሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ መንፈስ እግዚአብሔር ዘይብሉ ሰብ ነቲ ካብ መንፈስ ኣምላኽ ዝመጽእ ኣይቅበሉኒ ከመይ ንዑዕሽነት እዩ بمنفس زمرمر ስለዝኾነኻ ክፈልጦ ኣይክእልን ኢሉ ማለት እዩ ስለዚ በዚ ምኽንያት ነቲ ምስ ኣምላኽ ዝነበሮ ሕብረት እንታይ ኮይኑ ጠፊኡ ማለት እዩ ሕጂ ምስ ኣምላኽ ከራኽቦ ዝኽእል ንኣምላኽ ክሪኤሉ ዝኽእል ዓቕሚ ሞይቱ ብመንፈሱ እንታይ ኮይኑ ሞይቱ መንፈስ ንመን መምርሒ ነይሩ ኢልና ነፍሲ نفس حجي انتهى لنا امور علنا مرد علنا لبون علنا نص فقاد علنا كم من يتقبل نيرا تصقى قدم حجي حيلي قلبت ممرحي كم من تقبل نيرا كم منفس مقبل مسانه حجي كنا انت كوينا اب كونفيجن ويدما اب غرغر اتيا مالتي اب غرغر اتيا مالتي نيناي كم تحز نيناي كم تشبط ጠፊዋ ማለት እዩ ሕጂ ኣብ ክንዲ ኣምላኽ ሙከል ሰብ ኣብ ምንታይ ኩከል ጀሚሩ ገዛ ርእሱ
كوكل جمير مال حجي نزخ انت يبلو أبوتاتنا أمورو يعسز بلنا نفسي إتا أمورو دما فلتت أملاخ زي بالله خوينا مالتي فلتت أملاخ زي بالله خوينا إتنا نفسنا عين زنبرة منفس سلازت أفأخه نفسنا أبتحتف تصوم تسألمات تنبر نيرها مالتي ها هاري قدس باولوس أبرومي معرف حدث لبونو أم تسألمته إلو تحفو زلس نزي بقى تلبوناس انتي كوينو تسألمي تفوت أفتصم تسألمات آتيوم مالتي اندحر دارينا يا شعو انتايو زقات أمهم اندحر دارينا اتي وحدت ناي نفسي ناي منفس ناي نفس ناي سقاس لازت أفأ نفسي عودة وق تغيره ناي سقاس نرئينا اتي ناي منفس دليت نبرة خالي اتي دليتاتهم اب حدا انتي هارموني انتي انا نقول وحدت افصم وحدت زنبره حجي كنا انتي كوين اغرغر كوين مالتي منفس زدليو كال نفس زدليو كال سغا زدليو كال ات نفسس عود وق تغيروا مالتي هاري قدس باولوس انتي يبل نزخ جلس كل ابرومي معرف شو عتفقد 19 نتخ جبرو زدليو سناي زي كونس نتخ جبرو زي دليو نجاري زقبر زلو نتا أنا زدليو كابزي جبرو جنا دحر حج استعبي حد يرزل لحد يتيمبر أنا يكون كنز جبرو زلو سناي كجبر أبزدليو خلو كفؤ جبر تحجي إذا جي بهري أو خوينو رخب كويلو بوشتي بحق أملاخ بهاي بلني جناخه أبسب النتي أبحق منفسي زواجا أبتسب النتي زلو حتيات أبيلو زمارخني كال حجر الله وأنا مقدور سب كابزين نموز وزدن زلو سبنتي منكو كدحنا منكم كدحنا نيبل إذا حجي نينا يزري أوشت سبسي انتي تفتيرو كينات تفتيرو مالتي بقى فتوتات كل عالو جميرهم مالتي تا بمنفس تمرح زنبرت حجي بناي سقا فتوتات كتمرح جميرة مالتي مهنياتو منفساوي يعينتنا سلازت سلمته نفسي أبفتهم فلتت أملاخ زيلا تحرد أرينا نحن هنرئينا إتنا حقا فلتت أملاخ سلادس أنا ودسب على مسمتس انتهي خوينو نحرد لنا طاقوتات كملخ مودعتا زي بلو هذا زي نقبص خيدا نير أو أفتي ميزيوم أفتي بيت مذكرناتهم مس أتنازر أناس انتهي سكي مودعتا زي بلو طاقوتات مودعتا زي بلوم طاقوتات مال يجي بقى بحلنا حنت نجار يا بقى متياتن إز بقى نتني حق إني أملاخ نمركب زتفتنا فشل فتنا انتي منياتو انتي لنا نيرنا أوشتنا انتي على على نفسنا نأملاخ ناي مدلاي بهر الله حجي اتخمر حز نبت حق إني أملاخ كمر حز خلز نبرخ أمني منفسنا همويتو حجي انتي تقبر الله أين أملاك كم نع أزخونو حنسا أنا يصحي حنسا أنا ما حنسا أنا بحري حنسا ب نهادن النابلت أب مودة تزيب العقرقر أتيا مالتي من يهتو حقا يفلتت أملاك سلدس أنا مرو فلتتي حقا يفلتت أملاك سينا نفس سيغانا أنت يكوينون دحر دايلنا بقى مولو بمولو سيغانا دما بقى تي مواتنتن مسباسن زبالا قاديمو نفس خاب سغا مستفلت اب موت وي دما موت سغا نبلو زخا خلا موتي مالتي اي منفس موتي نعنتو يجيزنا نيرنا موت سغا سب نفس خاب سغا مستفلت سغو دما امريت بزيناي تنسى تسفى يبسبس مالتي بقى اتي مواتنت تمبسباس نبلو زلنا بخاله من قد بخمي يكون قلت أنا خلينا ولا كيمو تخلو أب هيوتنا نزمت كل انتاي حمام كأنزا شنكت زياتهم كلهم مالتي مزيان اتهم قال يوم ناي نفسي نبلوم كم قواهي شنكت تصغطي زا أمسولو فرحي زا أمسولو أب نفسنا زموصيهم أب سقانا خا كأنزا زتفلا ليو حماماتن أمود أتخا موتن يمص مالتي تمنيت السغا زبالك تمنيت السغا حجي ازوم تمنيت السغا صبي انا كنردوم املاخ
ስምዒታት ማለት እዩ ንስምዒታትና ኣምላኽ ይፈጢርዎ ቅዱሳት ገይሩ ኢኻ ፈጢርዎም እቲ ናይ መንፈስ መሪሕነት ካባና ምስተኣልየ እዮም እንታይ ዝኾኑ ዘሎ ዝባላሸው ዘሎ ንኣብነት ምግቢ ናይ ምብላዕ ድሌትና ቅዱስ ኮይኑ ተፈጢሩ ድሕሪ ውድቀት ግና ስስዕ ዝበሃል ንዓይ ጣዕመን ዝበሃል ተቐይሩ ማለት እዩ እቲ ተራ ናይ ቅዱስ ዝኾነ ምግቢ ናይ ምብላዕ ድሌት ዝነበረ ማለት እዩ እቲ መጀመርያ ኣብ ኣቦና ኣዳም ምስ ሰበይቱ ክሕጎሰሉ ተባሂሉ ዝተፈጥረ ስጋው ርክብከ ናብ ምንታይ ተቐይሩ ማለት እዩ ናብ ዝሙት ተቐይሩ ማለት እዩ ሕጂ ይቕየር ዘሎ እቲ ጠቕላላ ንኣብነት ሕርቃን ኣምላኽ ይፈጢርዎ ሕጂ ሕርቃን ኣምላኽ ይፈጢርዎ ንምንታይ ኣንጻር እንታይ ክንሓርቕ ኣንጻር ትእኩይ ሕጂ ሕርቃን ብቆንዱ ይኮነንቲ ሓጢያት ኣብነሲ እግዚኣብሔር ንከተማታት እዚአን ተቆጥዐ እንብል ተሰሚዕኻስ ሞቁጣዓ ሓጢያት ዲዲና ክንብል ከምኡ ይኮነን እቲ ቁጣዕ ኣንጻር እቲ እኩይ ክንቁጣዓሉ ኢሉ ዝፈጠሮ እግዚኣብሔር ውሽጣዊ ባህሪና ናህና እዩ ማለት ክርዳኣና ግን እቲ ኣንጻር እኩይ ክንቁጣዓሉ ኢሉ ዝተዋህበና ስምዒት ብድሕራይ ዘመን እንታይ ኮይኑ ኣንጻር ሓውና ንትንስኣሉ ማለት እዩ ስለዚ ኣብ መንፈሱ ኣብ ነፍሱ ኣብ ስጉኡ ዝመፀ በዚ ክንሪኦ ንኽእል ማለት እዩ ድሒሩ ዝመፀ እቲ ኩሉ ማለት እዩ ኣጠቃለለ ኣቢልና ክንዛረብ ተኮይና እንታይ ኮይኑ ድሕር ዳኢልና ቅድምና ምኸልና ቦናሲ ከነጠቃልላ ማለት እዩ እቲ ኣፈጣጠራ ናይ ኣዳም ከም ዝረኣናዮ እግዚኣብሔር ጽቡቕ ገይሩ ፈጢርዎ ኢልናዮ መንፈስ ስጋ መንፈስ ነፍሲ ስጋ ክንሪኦ ፀኒሕና ማለት እዩ እዚአን ከዓ ኣዝየን ስሙራት እየን ነይረን ንሓድሓደን ትእዛዝ ዝተኣዛዘዛ ማለት እዩ ተኸባቢረን ዝኸራ እየን ነይረን ማለት እዩ ቅድሚ እቲ ውድቀት ዝበልናዮ ማለት እዩ ሕጂ ግን እንታይ ኮይኑ ድሕሪ እቲ ውድቀት ኢንዲፐንደንት ዝኸላ ጀሚረን ማለት እዩ በቃ ትእዛዝ ዘይብሉ ነናተን ፍቶት ኣብዚኣ ምናልባት ከም ሕቶሲ እቲ ሞት ንብሎ ዘለና ናይ መንፈሲ ከምዚ ካብ ዘይምህላው ወይ ካብ ምህላው ናብ ዘይምህላው ከይዱ ማለት ጃን ንብደለና ዋላስ ከመይ ንፅር ክትኮነልና ኣይኮነን ሕጂ ሞት ማለት ኩሉ ግዜ ምፍልላይ ይደኣምር ካብ ምህላው ናብ ዘይምህላው ምኻድ ማለት ኣይኮነን ሕጂ መንፈስና ሞይቱ ክንብል ከለና እቲ መንፈስ ኣብ ውሽጥና ኣሎ ግን መንፈስ ኣምላኽ የብሉ መንፈስ ኣምላኽ ስለዘይብሉ ኣብ ውሽጥና ኮይኑ ሙት ይኸውን ማለት እዩ ዘይዓይ መንፈስ ይኸውን እዚ መንፈስ ሰብ ይበሃል እዚ ሕጂ ንኣብነት መንፈስና ምስ ኣብ ሮሜ ምዕራፍ 8 ውሉድ ኣምላኽ ምኾንናስ መንፈስ ኣምላኽ ምስ መንፈስና ኮይኑ ዝምስክረልና ይብል ሕጂ ናይ ሰብ መንፈስ ኣሎ ማለት እዩ እዚ ናይ ሰብ መንፈስ ግን ናይ ኣምላኽ መንፈስ እንድሕር ዳ ኣለዎ ህያው ይኸውን ናይ ኣምላኽ መንፈስ ክፍልዮ ከሎ ግን እቲ መንፈስ ኣብ ውሽጢ እንታይ ይኸውን ኣለኮ ግን እንታይ ይሞት ሕጂ ካብ ምህላው ናብ ዘይምህላው ማለት ኣይኮነን ግን እቲ መንፈስ ኣብ ውሽጥና ሙት ይኸውን ልኡም ይኸውን ማለት እዩ ቃልዋ ተስማዓልና ቦና እስከ ሕጂ ንቐፅል ምናልባት ኣብቲ ውድቀት ርኢናዮ ኣዳም ከመይሉ ከም ዝወደቐ ርኢናዮ ኣብቲ ናቱ መንፈሱ ነፍሱ ስጉኡ ዝወረደ ኩሉ ድማ ጽቡቕ ጌርኩም ትገልጽዎ ፀኒሕኩም ኣቦና ድሕሪ እንታይ ኮይኑ ትፍርዲ ኣምላኽ ከመይ ኮይኑ ሕጂ እዚ እቲ ከም ዝንብሎ ፀናሕና ካፍታ ኣይትብልዓያ ዝተባሃለኦም እዚ ብቐጥታ እዩ ዝኮይኑ ዝንብሎ ዘለና ኣብ መንፈሱ ኣብ ስጉኡ ኣብ ነፍሱ ዝኮይኑ ማለት እዩ ኣዳም ኣበይ ኣለኻ ዝብል ድምፂ ምስ ሰምዐ እንታይ ጥርሑ ምዃኑ ፈሊጡ ቆፅሊ በለስ ተለቃቂቡ ዕርቃኑ ክሽፍን ፈቲኑ ማለት እዩ እግዚኣብሔር ኣዳም ኣበይ ኣለኻ ዝበሎ እንታይ ኢሉ ይኮነ ኣበይ ከም ዘሎ ጠፊእዎ ይኮነ እንታይ ዳ እቲ ንኣዳም ነቲ ዝጠፍአ ወዱ ናይ ምድላይ ናይ ድሕነት መስርሕ ድጅመር ዘሎ እቲ ናይ ድሕነት መስርሕ ስካበይ ጀሚሩ እቲ ነቲ ዝወደቐ ወዱ ናይ ምድላይ መስርሕ ስኒ ካፍታ ዝወደቐላ ሰዓት ተጀሚር ኣዳም ኣበይ ኣለኻ ትብል ማለት
أبي الله خزي أنا بعلا نايدحنا تقال مالتي ناي فقر قال ناي فقر قال نايدحنا تقال ناي مدلاي نتزودق ناي متنسا نابت ناي قدم كبرو ناي مملاس من قدي شو انت يلو حرقاي مود مصخا سميعس فرح خويلو تفرح حج انتي قدم اي نبرنكو ناي ودقت ملكت كوي قدمكو فرحي نبرمس املاح فقرن حبرت النيروي حج كن ناي ودقتو ملك فرحي يلو مالتي كافتاي تبلع استبال ام بلع خليخ او اذا ذهب كاني اسحيتات ان املاح يخصو زلو كومين حجي هيوانكا تمن اسحيتني شعو كن انتي يزولم اتا فردي اما اخل التفردي محرت الله عايزوي فردي ترايلنا كنقول خمانس اي نخلنينا مالتي نادم زتوهابو فردي انتي زربا سبيت خاص لسمع خاص انتي لو مجمريا زربا سبيت خاص لسمع إلو مريتي خامو نامنتا كتملسي خا نام مريت كتملسي خا مدري بسنكاس انتي تخون يلو رقمت تخون حجي نزيين بابا حدا كنريين مثلا تعرفال كوننا اتي እግዚአብሔር አምላኽ አዳም አበይ አለኻ ክብሎ خሎ እቲ ንዑ ናይ ምድላይ መስርሕ እዩ ኢልና ያጸኒሕና ማለት እዩ እጂ ጥራይካ ሙኻንካ ዳመን ነገረካ ኢልዋ ካብታ ኣይትብላዕ ኢለ ዝኣዘዝኩኻ ኦምዶ በሊዕኻ ኢኻ ኣዳም ከዓ ዛምሳይ ክትከውን ዝሃብካን ሰበይቲ ካብታ ኦም ፍረ ሃበትን እሞ በልዓኹ ኢሉ መለሰሉ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ነታ ሰበይቲ ስለምንታይ ዝገበርክ ኢሉ ሓተታ تا سبيت خاء تمناسحيت النيز بلعه إلى ملست እግዚአብሔር ፍርዶም ዛሃበ ኣብ ዝብል ዘፍጥረት ምዕራፍ 3 ፈዲ 14 ተሪና ሽዑ እግዚአብሔር ንተመን ከም ዝስዕበሎ እዚ ስለ ዝገበርካ ካብ ኩሉ እንሳ ዘቤት አራይቱ መረሩን ድጉምኩን በኸብድኻ ኺድ ኩሉ ዘመን ህይወትካ ድማ ሓመድ ብላዕ ኣሞንጎኻን ኣሞንጎ ዛ ሰበይቲ እዚኣን ኣሞንጎ ዘርኻን ኣሞንጎ ዘርአንካ ጽልእ ተክላለሁ ንሱ ርእስኻ ክጭፍልቕ እዩ ንስኻ ድማ ሸኾኑ ክነክስ ኢኻ ነታ ሰበይቲ ኸኣ ኣብ ወርሓት ነታ ሰበይቲ ኸኣ ኣብ ወርሓት ጥንስኺ መከራ ክበዝሕ ደቂ እውን ብፃዕሪ ክትወልዲ ኢኺ ምስናይ ዝግና ድሌትኪ ናብ ሰብኣይ ክኸውን ንሱ እውን ክመልከክ ይበላ ንኣዳም ከዓ ቃል ሰበይትኻ ስለ ዝሰማዕኻ ካብኣ ኣይትብላዕ ኢለ ኣዘዝኩኻ ኦም ስለዝበልዓኻ ምድሪ ብሰንክኻ ርግምቲ ትኹን ብኩሉ ዘመን ህይወትካ እንጌራ ካብኣ ብፃዕሪ ብላዕ እሾኹን ተኸርባን ተብቁለልካ ብቁሉ መሮር ድማ ብላዕ ካብኣ ኢኻ ተፈጢርካ እሞ ናብታ ዝተፈጠርካላ ምድሪ ክሳዕ ትምለስ እንጌራኻ ብርሃፅካ ብላዕ ከመይ መሬት ኢኻ እሞ ናብ መሬትካ ክትምለስ ኢኻ ቦሎ ይብል ማለት እዩ ስለዚ ንሰለስቲኦም እቲ ፍርዲ እዚ እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ኣጋጢሙ ነዚኣ ከመይ ኢልና ክንሪኣ ፍርድን ተስፋን ኣብ ሓደ ግዜ ኢልና ክንሪኣ ፍርድን ተስፋን ሕጂ ኣብ ማእኸል እቲ ፍርድስ ተስፋ ኣሎ ንኣብነት ነቲ ተመን እንታይ ኢልዎ ኣሞንጎኻን ኣሞንጎ ዛ ሰበይትን ኣሞንጎ ዘርኻን ኣሞንጎ ዘርአን ጽልእ እተክላለሁ ኢሎ ንሱ ርእስኻ ክጭፍልቕ ንስኻ ድማ ሸኾኑ ክትነክስ ኢኻ ኢሎ እዚ ንተመን ዝተዋሃቦ እንታይ እዩ ፍርዲ እንታይ እዩ ኣብዚ እሞ እንታይ ናይ ድሕነት ቃል ኣሎ ኣብዚ እንድሕር ዳኢልና መጀመርያ ኣምላኽ ነቶም ንኣምላኽ ካብ ኣምላኽ ንምዕላው ተመሓዝዮም ሕብረት ገይሮም ዘለዉ ሰብን ሰይጣንን እንታይ ገብሮም ኣሎ ይፈልዮም ኣሎ ጽልእ ተኽለሎም ኣሎ ማለት እዩ ኣሞንጎኻን ኣሞንጎኡንሲ ጽልእ ተክላለሁ ኢሎ ምክንያቱ ኣዳም ነቲ ምስ እግዚኣብሔር ዝነበሮ ፍቅርን ሕብረትን በቲኹ ምስ መን እዩ ሕብረት ገይሩ ጸኒሑ ምስ ሰይጣን እንድሕር ከምኡ ኮይኑ ኸ መዋእሉ እንታይ ኮይኑ ክነብር እዩ ግዙእ ሰይጣንን ኮይኑ ክነብር እዩ ማለት እዩ ስለዚ ኣምላኽ እንታይ ይገብር ኣሎ ኣሞንጎኦም ጽልእ ተክላለሁ ማለት እዩ ይፈልየሎ ካፍቲ እኩይ ዝኾነ ሰይጣንሲ ይፈልዮም ኣሎ ማለት እዩ ሓደ ብጣዕሚ ዘገርም ኣሞንጎ ዘርእኻን ኣሞንጎ ዘርኢ ዛ ሰበይትን ኣሞንጎኻን ኣሞንጎ ዛ ሰበይትን ኣሞንጎ ዘርእኻን ኣሞንጎ ዘርአንሲ ጽልእ ተክላለሁ ኢሉ ንሱ ርእስኻ ክጭፍልቕ ንስኻ ድማ ሸኾኑ ክሰግድ
حجي إذا سبيت زي أتباهي لا أوتجليس أزلا مني نجزيو يهوان كو أنت خونه بقى ندوجنا مني قدس دنجل مريم الزرع أتباهي له زلخ أمني قويتانا إيسوس كريستوس سلامنتاي زرع التسبيت تباهي له قويتانا إيسوس كريستوس بزي زرع سب أي كاب قدس دنجل مريم توليدو كم زاد حنا هم تبوتات ناس تيام زولنا كاب قال كاتوليده ها كرحنا كاب قال كاد حنا توليده ما تمات زرع التسبيتي انتي زقبر رأس تتمن زيجفلق معناتي قدس يوحنس أفورقس انتايلو نت بهوان أديتاتنا بهوان زاتو عدا ها بقدس دنجل مريم تخفله إلى معناتي مخنياتو هوان نأملاح قال بزي مئمانا نابانا موت أمسيا مالتي كمي مالت كابزيا انت بلعهم كتموتي أخم نزبل زنبرك قال بزي مئمان كابزيا تبلعهم أملاح كتكوني أخم زبل ناي سيد أنقال سميع سني نبلعات عمتي نمرأة تبهق تبب مهابا خاط صبقتي لك يبلعات أخلاق كوي ها ساكن دي سيد أن كم زقاقينا رأي ومالتي بزي كونا نقر كميلا نسيتان بمسمعه زخل موتن طفعتن مزي قدس دنجل مريم كا اتمل اخ مزيو تخابخ زولتي قدس ود املاخ مسبلا دنجل يلاتو از خميل يخون مسولتو امون እግዚአብሔር እንታይ ይሳአኖ مسبلا እንታይ ይላቶ ይኩነን በከመት በለን ከም ትዝበል ካንስ ይኩነን ለይላቶ ሽዑ ኤልሳቤጥ አዲና እንታይ ላ ቅድስ ኤልሳቤጥ እንታይ ላ መስጊናታ ቅድስ ድንግል ማርያም نتي كاب أملاخ خوني تباهيلو استنقرك قال سلازا أمنكس بسأتي غيلات حجي زر التاسبيتي زبها زول حجي مني كريستوسي التاسبيت غمانيا قدس دنجل مريم أما أخل إزفر دنبار እግዚአብሔር እንታይ ይህቦ ማሎ ተስፋ ይህቦ ማሎ ንሱ ርእስ ተመንክ ጭፍለቅ ምዃኑ ማለት እዩ እቲ ርእሲ ዝብሃል ዘሎ እንታይ ፍጹም ዓወት እዩ ዘመልክት ማለት እዩ ትርእስ ዝብሃል ዘሎ ፍጹም ዓወት እዩ ዘመልክት ማንያቱ ተመንሲ እንታይ እዩ ዝከላኸል ርእሱ ከይረም ወይታና ኢየሱስ ክርስቶስ ብልህታት ከም ተመን ገረታት ከም ርግቡ ኾኑ ክብል ኮሎስ አቦታትና እንታይ ኢሎም ተርጉሞም ኣለዉ ነዚ ልክ ከም ተመን ርእሱ ከይረም ዝከላኸል ንስኻትኩም ከ ትርእሱኹም ዝኾነ ክርስቶስ ከይተኸስሩ ተጠንቀቁ ኢሎም ማለት ስለዚህ ርእሲ ተመንክ ጭፍላ ማለት ክርስቶስ ንሞትን ንኃጢአትን ንስልጣን ዲያብሎስን ሲዒሩ ከም ዘድሕነና በቃ ዝገልጽ ዓብ ተስፋ ክኾኑ እንከሎ እቲ ሸኾንኡ ክትነክስ ኢኻ ዝበሃል ዘሎ ከዓ እንታይ እዩ እቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ምድሓና ዝኸፍሎ እንታይ ዋጋ ምዃኑ የርእየና ኣሎ ማለት እዩ ሕጂ እዚ ተስፋ እዚ እዩ ተዋሂብዎም ማለት እዩ እዚ ተስፋ እዚ ተዋሂብዎም አቦታትና ነዚኣ እንታይ ይብልዋ ነዛ አሞንጎ ዘርእኸ አሞንጎኻን አሞንጎ ዛሰበይትን አሞንጎ ዘርእኻን አሞንጎ ዘርአን ጽልእ ተክል ኣለኹ ንሱ ርእስኻ ክጭፍልቕ ንስኻ ድማ ሸኾኑ ክትነክስ ኢኻ ትብል ስኒ ቀዳሜቱ ወንጌል ኢሎም ይገልጽዋ ማለት እዩ ቀዳሜቱ ወንጌል ማለት እዩ ኢሎም ይገልጽዋ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኣብ ማእኸል እቲ ፍርዲ ነቦና አዳም እንታይ ይህቦ ነይሩ ተስፋ ይህቦ ነይሩ ማለት እዩ ካብዚኣ ከዓ ከማና ጽቡቕን ክፉእን ዝፈልጥ ኮነ ወሲዱኻ ካብኦም ህይወት ከይበልዕሲ እንታይ ካብ ገነት ይውፃእ ብምባል ነቦና አዳም ካብ ገነት ክሰጉ ከሎ ንርኢ ማለት እዩ ቃል ህይወት ተስማዕልና ቦና ኣዝዩ ገላፂ እዩ ምናልባት ግን እስከ ከም እቲ ፍርድሲ እቲ ንሰለስቲኦም ዝሃቦም ፍርዲ ክሪኦ ፀኒሕና ማለት እዩ ሸውዓብተን ሰለስተ ዝበልናየን ሰብነትናየን ዞን ኩለን ደጋጥማ ማለት እዩ ኣብ መንፈስና ኣብ ስጋና ኣብ ዓለም ምን ከምኡ ማለት እዩ እቲ ናይ ዓለም ባህር እውን ኣገንስት ናይ ሰብ ኮይኑ ኢና ክንብል ማለት እዩ እዚ ኩሉ እጂ ዘጋጥመና ዘሎ ሕማም በሎ ድኻም በሎ ኩሉ ነገር ሲ ውፅኢት ናቱ ኢና ክንብል ንኽእል ድዩ ዋላ እርጋን ንኣብነት ንኣርግ ንመወት ኤቭሪቲንግ ማለት እዩ ውፅኢት ናቱ ዲና ክንብሎ እዚ ኩሉ ዓለም ዘጋጥም
بحكي حجي نعو كميل نهري نخلينا حدا تي دحرود كات كاب زقاتم تي نايك ألسي هيوتي مالتي نايوج هيوت نايوج هيوت أبسلستر كن رينا خال حدا أوشت سبز فتر نايوج هيوت مالت نفسه سجو منفسوس لازم تفلاليه وشت أوزو خنا سلام زي ولو رجعت زي ولو تي منفسن تتمني سجانس متأرتي زخونلو كلاي قالس مستفطرو قالس مستفطرو ማለት እንታይ ምድርስኒ ብሰንክ ኻስ ርግምት ትኹን እሾኽን ተኸርባን ተብቁለል ካይሎ ኣይናይት እሾኽ ኣይናይት ተኸርባ ዝበሃል ዘሎ እንድሕር ዳይልና እዚ ኩሉ ቃልስ ምስተፈጥሮ ዝግበር ማለት እዩ ተፈጥሮ አንጻር እኮ ተበጊሱ ሓንሳብ ምንቅጥቃጥ ይኸውን ሓንሳብ ሳቶ ጎመራ ኸውን እንስሳታት እውን ንባዕሎም አንጻር ሰብ ተላዒሎም ተኸርባ ተውቁለልካ ዝበሃል ዘሎ ኩሉ ከምቲ ንሱ አንጻር ኣምላኹ ዝተላዕለ ኩሎም ድማ አንጻሩ ተላዒሎም ካልእ ቃልሲ ምስ ሰብ ንሓድሕዱ ሰብ ከዓ እቲ ናይ መጀመርያ ፍጥረ ውሉድ ወዲ ኣቤል ቃኤልሲ ኣብ መሮር ተላዒሉ ንሓዊ ኣቤል ታገይሮ ቆቲሎ እዚ ኸ ናይ መን ምልክት እዩ ናይ ዝኹሉ ክሳብ ሕጂ ዘሎ እንታይ ውግእን ወረ ውግእን ናይ ኩሉ እዚ ማለት እዩ ካልእቲ ናይ ህይወት ኣብ ህይወት ሰብ ዘሎ መከራን ስቃይን ከም ዝኽትገልጾ ጸንሐኻ ማለት እዩ ብዙሕ ኣብዝሆ ለህማምች ወለ ጻርቺ ንሕማምክን ጻዕርኽን ስከብ ብዙሕ ዝበላ ነዴና ሄዋን ንሱኮ ንዓጥራ ይኮነ ክሳብ ሕጂ ንዘሎ ኩሉ ሕማምን ቃንዛን ስቅያትን ማለት እዩ ኩሉ ኣብ ዝውዱቕ ዓለም ስለ ዘለና ማለት እዩ ካልእቲ ንጣዖታት መምላኽ ንሰይጣን መምላኽ ፍልጠት ኣምላኽ ዘይብልካ ምዃን እዚ ኩሉ ውፅኢት ናይቲ ውድቀት እዩ ማለት እዩ ድሕሪ ውድቀት ዘጋጠመ ንውፅኢ ኢልና ክንሪኦ ንኽእል ማለት እዩ حراي أبونا قال هو تسمعنا أزي وتعمي نتصرف زخنا مجد هم تقولنا ثانيهم سلازي تي زودقة أدمسي ودي قطرة يترفن أبتز ودقة الله معلتي شعها أن يدحنا تسفى كم استوها بينا كن يتعني هنا كتيلو زمت شعو تي مسرح كجمري مالتيو تي ني قدام هيوت سعبينات حقتات غير خنبل إنا مالتيو لو ممكن من البعض جيزة بزح حيزاكم الله مثلاً نيلومي مدبنا بزيكن زازمينا زمت زلخ فالكاني عمق بزبالة نبتي وشتي آتيناون كل زرارب زابير فقاديون زخبركم تخطاتلتنا أب أرثوذكس مرتدحنا تبزبل أرستي كن قبل زتصنحنا زتا لو معنتي أبزازينا لنا زمت زلو كفال دما كاد احتطات هزنا خلمتينا كساب شعو بسلام صنح أنا استاسيا